آزادنکردنا چالایوان و روزنامه‌نویسی پارێزگا دووکی بناوێ مستەفا بامەڕنی کارڤدانên نەڕازیبوونê roj li dîv rojê li dîv xwe da dênîtin. Nivîser û rojnamenivîsên duhokî jî desteserkêna çalayvanan û rojnamevanan li parêzgeha Duhokê bêmetirsî dibînin li ser bêdengkirina dengê azad û dixwazin keysa Mustefayê îkla bibît. گرتن و دست سرکردن یا ترساندن اگر ام راستر بجین یا نویسر بید روزنامه نویس بید چالایوان مدنی بیدن همی رنگی کی تشتکی خرابه و پیشات خرابی دیفرهنگ کو دنگ آزادی کی بگتن دنگ آزادی نهلیتن یعنی وکی گفکا نراسته خویا کو اف چالایوان تنه ایدی آزادانه نه آغون اوجی که خوب خدا ندرستش بر ما یاسای تن یاسا کار روزنامه‌وانی های ما یاسا مافب دزوینا نازانیاری های ما گلک یاسای دیه تنش پارلمانی درکتین و بدویه کو یاسا رول خوب بگیریتون و دادگاه رول خوب بگیریتون هر گوه که یاسا رول خوب گیرا دادگاه رول خوب گیرا هر کسی که شاشی کرد خلاتی کرد سرپیچی کرد بلا یاسا معامله دیال بکتن نکو پرکندی بتن کو پزرامن اوه مطرسیه سر همی جمعین آزادی را در برین پارێزگه. پارێزerê xwebexşê Mustefa Bamarnî jî dibêjîtin ewbalgehên dadgehê xwastîn hemî li ber destin û dadgeha wî bo sibayî hate paşxistin. Parêzerî diyar kir jî eger nehête azadkirin ev dêbîte babetekê dî. همی جور یاسایکی همی جور قانون که هیچ جی مافکی وی یاسایی بهت بردان اگر بردان که جاری جناب کفالتاوی مافی یاسایی بهت بردان همی جاورتین کو سبای بریار دمایی کی بهت اگر ها تو بوچون هم راستیش اگر ها تو اف نه بر ندا از نبینیم بابتکی یاسایی شویر به بابتکی دست بید کرد. Mustafa Sadiq Salahiyê berniyaz bi Mustefa Bamarnî ku çalayvan û rojnamevan el parêzgeha Duhokê li rêkevtê 26 meha borî eldem ji mêrneyê şevê et nava bazarê Duhokê da tête desteserkirin ku ev çende li ser postekî Facebookî bû. Demê 11 rojan e Mustafa Bamarnî di zîndanê de û evê çendê jî nerahetî di navtexa nivîser û rojnamevanan da durust giriye. Jar Muhammed Kursat News Duhok.